بۈگۈن ئەمدى مۇشۇ 13-مايدىن 15-مايغىچە ترامپنىڭ كۈتۈلگەن خىتاي زىيارىتى ئەمەلگە ئاشتى. دۇنيا ئاخباراتى يېقىندىن بۇنى كۈن تەرتىپ قىلىپ بەردى ھەمدە پۈتۈن دۇنيادا. ئالدى بىلەن تەپسىلاتىغا كىرىشتىن بۇرۇن، بۇ قېتىمقى زىيارەتتىن سىزنىڭ ئومۇمىي قارىغان ۋاقتىڭىزدا نېمىلەرنى ھېس قىلدىڭىز؟ مۇشۇنداق ناھايىتى كەڭ دائىرىدە 16 چوڭ شىركەت ۋەكىللىرىنى بىلگە ئېلىپ، ترامپنىڭ بۇ قېتىم خىتايغا ئېلىپ بارغان زىيارىتىنى ئومۇمىي جەھەتتىن بىر مۇلاھىزە قىلسىڭىز، ئۇنىڭ كەينىدىن تەپسىلاتىغا كىرسەك. خوش، بۇ كېچىككەن بىر كۆرۈشۈش. شى جىنپىڭ ۋە يا ماۋۇ ترامپنىڭ دېگىنىدەك پۈتۈن دۇنيا بۇنىڭغا دىققەت قىلىۋاتىدۇ دەپ. دېگەندەك، نۇرغۇن مۇشۇ كۈتۈشلەر بارتى بۇ كۆرۈشۈشتە. يەنى ئىككى بىر-بىرسى بىلەن، بولۇپمۇ مۇشۇ تىجارىي ئۇرۇشتا، يەنى سودا ئۇرۇشى بىلەن باشلىغان نۇرغۇن ساھەلەرگىمۇ يېيىلغان بىر خىل ئۇرۇش باشلاۋاتقان پەيتتە ۋە داۋام قىلىۋاتقان پەيتتە بۇنداق بىر كۆرۈشۈش قانداق بىر نەتىجىگە بارىدۇ دەيدىغان كۈتۈشلەر بارتى. ئۇ كۈتۈشتە دېگەندەك بولمىدى دەپ ئويلايمەن. چۈنكى ماۋۇ ترامپ جەھەتتىن دەيدىغان بولساق، سىز دېگەندەك، 16، 17 مۇشۇ دۇنيانىڭكى ئەڭ چوڭ بايلاردىن ئاپىرىپ، خىتاي بۇلارغا بەزى ئىمكانلارنى بېرىش ۋە خىتاي بازىرىدا ئىش قىلالىشىش دېگەن مەقسەت بىلەن ئاپاردى. پەقەت بۇ 16، 17 ئادەم بىلەن مۇناسىۋەتلىك بىر قارار ئېلىنغاننى كۆرمىدۇق. يالغۇزلا 200 ئايروپىلان، بويىڭ ئايروپىلان ئالىدىغان گەپ چىقتى. گەپنى خىتاي مۇشۇ مەتبۇئاتلاردا بۇنى يەر شارى دېمىدى. يەنى بۇ ئامېرىكا سۆز بولدى. ترامپنىڭكى شى جىنپىڭنى ماختىغانلىقى ۋە بۇ كىچىك بالىلار، يەنى ياش بالىلار شى جىنپىڭ، نېمە، ترامپنى نېمە، كۈتۈۋېلىش ئايروپىلان ئايرودرومدا. بۇمۇ نېمە، ترامپنى ناھايىتى خۇشال قىلغان بىر ئەھۋالكەن، ئۆزىمۇ بۇنى دېگەن بولدى. ماۋۇ شى تەرەپتىن دەيدىغان بولساق، ئاساسەن شۇ ئىككى دۆلەتنىڭكى مۇشۇ مۇناسىۋەتنى نورماللاشتۇرۇش دېگەن بىر نىيىتى بار. شۇنىڭغا قۇرۇلمىلىق ئىستراتېگىيە ۋە مۇقىملىق مۇناسىۋىتى دېگەن بىر ئۇقۇمنى ئوتتۇرىغا قويغان بولدى. بۇ مەسىلىمۇ ماۋۇ ئامېرىكا تەرەپتىنمۇ بەكمۇ ھېلىقى قوبۇل قىلغاندەكمۇ كۆرۈنمەيدۇ. چۈنكى ئامېرىكىنىڭكى ھۆكۈمىتى تەرەپتىنكى بەياننامىلەردە خىتاي مۇشۇنداق بىر تەكلىپنى قويدى، بىز بۇنى قوبۇل قىلايلىمۇ، قىلمايلىمۇ، قانداق قىلىمىز، قانداق قىلمايمىز دېگەن گەپمۇ يوق. مەيلى ئاقساراي بولسۇن، مەيلى تاشقى ئىشلار، نېمە، تاشقى ئىشلار مىنىستىرلىقى بولسۇن، بۇلارنىڭكى بەياننامە ناھايىتى قىسقا، مۇنداق ھېلىقى كۈن تەرتىپنى ۋە يا كونكرېت مەسىلىلەرنى ماددا-ماددا شەكىلدىمۇ جىق ئاڭلاتقىنىمۇ يوق. خىتاي تەرەپتىن جىقراق ئاڭلاتتى. تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭكى تور بېتىگە قارايدىغان بولساق، ھەر مۇشۇ كۆرۈشۈشنىڭكى نېمە دېيىلگەنلىكىنى ۋە شۇنداقلا خىتاي نېمىنى تەلەپ قىلغانلىقىنى ئوتتۇرىغا قويغان. بۇنى نېمە، خىتاينىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىمۇ مەخسۇس مۇشۇ يىغىننى بىر خۇلاسىلىدى دېگەندەك. خىتاينىڭ رېنمىن رىباۋ دەيمىز، خۇەنچيۇ شىباۋ دەيمىز، بۇ گېزىتلەردىمۇ مۇشۇ شىنخۇاشېنىڭكى، شىنخۇا ئاژانسىنىڭكى دېگەنلىرىنىمۇ كۆچۈرۈپ يازغان بولدى. مۇشۇ بىزگە قالغان نەرسە، يەنى ئېسىمىزدە قالغان نەرسە، ئاشۇ قىزىل گىلەم، ئۇششاق بالىلارنىڭكى، ياش ئۆسمۈرلەرنىڭكى ترامپنى كۈتۈۋېلىشى، ترامپنى مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى سارايىنى كۆرۈش، ئۇنىڭدىن كېيىن تەڭرىگە ئىبادەت قىلىدىغان يەرلەرنى زىيارەت قىلىش، ئېكسكۇرسىيە قىلىش. ئاشۇنداق نەرسە قالدى. ئەمما بۇ كۆرۈشۈشتە بىر نەرسە مۇھىم دەپ ئويلايمەن. ئىككى دۆلەتنىڭكى مۇشۇ يىرىكلىك مۇناسىۋىتىنى بىراز يۇمشاتقاندەك تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ما 9-ئايدا بۇ ئىككىسى يەنە بىر يىغىندا كۆرۈشىدۇ. ئۇنىڭدىن كېيىن 12-ئايدا بەلكى كۆرۈشۈپ قېلىشى مۇمكىن. مۇمكىن دېگىنىم، ماۋۇ شى جىنپىڭ بەزەن مۇنداق خەلقئارا چوڭ يىغىنلارغا قېتىلمايدىغان بولۇپ قالدى كېيىنكى بىر ئىككى يىلدا. يەنى بۇ يىلنىڭ ئىچىدە يەنە ئۈچ قېتىم كۆرۈشىدۇ. 40 سائەتلىك زىيارەتتە 9 سائەت بۇلارنىڭكى كۆرۈشۈشى بولدى. خوش. باشقا مۇشۇ نېمىلەرنى دەيمىز، بىلمەيمىز ئەمدى. يەنى چۈنكى جىق نەرسىنى بىزگە ئاڭلاتقىنى يوق. تايۋان مەسىلىسىنى كۆرۈشتۇق، ئىران مەسىلىسىنى كۆرۈشتۇق، ماۋۇ شىمال كورېيە مەسىلىسىنى كۆرۈشتۇق، ئۇكرائىنا مەسىلىسىنى كۆرۈشتۇق. نۇرغۇن مۇشۇ پوچاق دەيمىز، مۇشۇ ئامېرىكىنىڭكى ماللىرىنى سېتىپ ئېلىش مەسىلىسىنى كۆرۈشتۇق دەيدۇ، ئەمما بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك بىر كېلىشىم يوق. خوش. يەنى ئىككى تەرەپنىڭ ئىمزالاشقان بىر كېلىشىم يوق. شۇنىڭغا بۇ يەردە ئەمەلىي جەھەتتىن مۇشۇ سىمۋولىك جەھەت مۇھىم دەپ كۆردۈم. تەبىئىي، بۇ ئىككىسى يىرىك مۇناسىۋەتنى ياشاۋاتاتتى. بىر قېتىملىق بىر زىيارەت بىلەن ھەممە نېمىنى ھەل قىلىدۇ دېگىلىمۇ بولمايدۇ. خوش. شۇنىڭ بۇ يەردە ئىنسان ھەقلىرى مەسىلىسىمۇ تىلغا ئېلىنمىدى. مېڭىشنىڭ ئەۋۋەل مۇشۇ ئامېرىكىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى روبىيومۇ دېگەنتى، يەنى ئىنسان ھەقلىرى مەسىلىسىنى بىزنىڭكى دائىمىي مۇشۇنداق تىلغا ئالىدىغان مەسىلە دېدى. ئەمما بۇداقى يىغىندا بۇلار بولمىدى. شۇنىڭغا بۇ يىغىندا بەزى نېمە دەيمىز، ما تۈركىيەدە ھېلىقى ماگازىن شەكلىدە دەيدىغۇ، ھېلىقى. ماۋۇ تېمىنىڭكى سىرتىدىكى نەرسىلەر بىراز كۆپرەك. مىسالغا، ۋاڭ يى بۇ كۆرۈشۈشتە نېمە ئىش قىلدى؟ ھېلىقى نېمە، ترامپ بىلەن شى جىنپىڭ مۇنداق سۆزلىشىۋاتقان ۋاقتىدا ئارقىغا بۇرۇلۇپ ئۆزىنىڭ ئادەملىرى بىلەن سۆزلىشىش. بۇ ھېلىقى خىتايدا ئاز كۆرۈنگەن بىر ئەھۋالدا. ئۇنىڭدىن كېيىن سەي چى، يەنى شى جىنپىڭنىڭ ئوڭ قول، سول قولى، ئۇنى قانداق نېمە، ئاگاھلاندۇرغانلىقىنى. خوش. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ چىپ ئىشلەپچىقىرىدىغان ئاتاقلىق بىر تايۋانلىق بىر ئادەم بار، خۇاڭ. خۇاڭنىڭمۇ ھېلىقى ساپ مۇشۇ ھېلىقى تېرە چاپان كىيەتتىچۇ. يەنى ئۇ تېرە چاپان ئۇنىڭ سىمۋولى بولغان. تېرە چاپان ئۇنىڭكى ئىككىنچى تېرىسىدى. بۇدا ئەمدى خىتايغا بارغان چاغدا ئايروپىلان چۈشكەن ۋاقتىدا كاستيۇم بۇرۇلكا. دەيدۇ، بۇ ئۆزىنىڭكى كاراكتېر ئالاھىدىلىكىنىمۇ ئۆزگەرتىپتۇ. بۇ نېمە دېمەك؟ دېگەندەك. ئۇ نېمە، ترامپ 10 نەچچە يىلدىن بېرى ھاراق ئىچمەي كەلگەن. ئەمما خىتايدا 45 دەرىجىلىك ھاراقنى ئىچتى دەيدۇ. بۇ ترامپ بۇ ئىشنى مۇشۇنداق قىلىدۇ. خىتايغا يالاقچىلىق قىلىۋاتامدۇ؟ دېگەندەك، ئاشۇنداق ماۋۇ يىغىننىڭ سىرتىدا. ئۇنىڭدىن كېيىن ئېلون ماسكنىڭكى قىلىقلىرى، كىم ئۇنىڭ بىلەن رەسىم چۈشسە، ئۇ يۈزلىرىنى ھېلىقى غەلىتە كۆرسىتىپ، يەنى سېنىڭ بىلەن رەسىم چۈشمەيمەنغۇ دېگەندەك. شۇ، شۇ. ئۇنىڭدىن كېيىن جەك ما نەدە دەيدۇ. ما يۈن بارغۇ خىتاينىڭكى بۇرۇنقى بايى. ما يۈن نەدە دەپ بىر نەچچە يەردە ما يۈننى سورىدى، تۇرغان يەردە تۇيۇقسىز. بۇلار نېمە مەقسەت بار دېگەندەك. ھەتتا ما روبىيونىڭكى مۇشۇ خىتاينىڭكى كۈتۈۋېلىش ھېلىقى تىزىلىپ، ئۇنىڭدىن كېيىن بىر-بىرسىنى تونۇشتۇرۇپ كۆرۈشىدىغان يەردە روبىيو بىر ئوڭ كۆزىنى مۇنداق بىر مايماق-سايماق كۆرسىتىپ قويدى شى جىنپىڭگە دېگەندەك. مۇشۇنداق نەرسىلەر جىقراق كۆرۈندى ئەمدى. شۇ، شۇ. ئىككى دۆلەت رەئىسى بىر يەرگە كەلگەن چاغدا چوقۇم مۇھىم-مۇھىم نەرسىلەر بولۇشى مۇمكىن. بەزى كېلىشىملەرگە ئىمزا قىلىش لازىم. ھەتتا بۇ كۆرۈشۈشتىن ئەۋۋەل نىڭكى ئەمەلدارلار مۇشۇ جەنۇبىي كورېيەدە بىر نەچچە كۈن ئولتۇرۇپ، نۇرغۇن مەسىلىلەرنى ھەل قىلىپ بولغان ھالدا ما قېتىم ئۇنداق بىر نەرسە چىقمىدى. خوش. شۇنىڭغا بۇ تايۋان مەسىلىسىنى مىڭ دېيىشسىمۇ، ئامېرىكا ھازىرقى تايۋان سىياسىتىدىن ۋاز كەچمەيدۇ. بۇنى بىلىمىز ئەمدى. ئەمما شى جىنپىڭ ئاگاھلاندۇرۇپ قويدى. سەن بۇنداق قىلىدىغان بولساڭ، ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى چاتاق بولىدۇ، ھەتتا توقۇنۇشلۇق بولىدۇ دەپ. ھازىرمۇ شۇ چاتاق بولۇۋاتىدۇ، يەنى. بىر ئۆزگەرگەن نەرسە بولمايدۇ. شۇنىڭغا مەنچە بۇلار بۇنىڭدىن كېيىن مۇشۇ مەسىلىنىڭكى مۇتەخەسسىسلىرى، ئەھلىلىرى ئۇنىڭدىن كېيىن كۆرۈشۈپ، بەزى كېلىشىملەرنى ھەل قىلىشقا تىرىشىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بۇ ئىككى چوڭ دەۋلەت، دۇنيانىڭ ئىككى ئەڭ چوڭ ئىقتىساد كۈچى ئارىسىدا ئىقتىساد، تىجارەت مۇناسىۋىتى بۇزۇق بولۇپ قالسا، بۇ دۇنيانىڭكى تىجارەت ۋە ئىقتىسادىغىمۇ زىيان بولىدۇ، ئۆزلىرىگىمۇ زىيان بولىدۇ. ھازىر زىيان بولىدۇ دەۋاتىمەن، ئەمما ترامپ مۇشۇ ھاكىمىيەتكە كەلگەندىن بېرى ئامېرىكا خىتاي ئارىسىندىكى تىجارىنىڭ سومى ئۆسۈۋاتىدۇ، يەنى 600 نەچچە مىليارد دوللار. يەنە ئامېرىكا زىيان تارتىۋاتىدۇ، 250 مىلياردەك دوللاردەك زىيانى بار. شۇنىڭغا بۇ يىغىننى ئەمدى سىمۋول جەھەتتىن بىر ئەھمىيىتى بار دەپ ئويلايمەن. ئەمەلىي جەھەتتە بىر نەرسىنى كۆرەلمىدۇق. ھەتتا ترامپقا قارشى چىققانلار، ترامپ مۇشۇ شى جىنپىڭنىڭكى، نېمە، بوي ئەگدى شى جىنپىڭگە، تىز چۆكتى دېگەندەك نېمىلەر بار. بۇ ئەمدى بىراز، نېمە، مۇبالىغە بولۇپ قالدى ئەمدى بىراز. مۇبالىغە. چۈنكى ئامېرىكا بىر دەۋلەت دېگەن بىر ئارقىدا دەۋلەت بار. ترامپمۇ ئۇنداق بوش بىر ئادەم ئەمەس. ئەمدى بىر نازۇكلۇق، بىر يېقىملىق كۆرسىتىمەن دەپ بىر تىرىشىپ باقتى ئەمدى. ئەمما بۇنىڭكى ئارقىسىدا نېمە مەقسەت بار؟ بۇنى كېيىنكى ئايلاردا بۇنى كۆرەلەيمىز دەپ ئويلايمەن. شۇ، شۇ. خوش. كۆپ رەھمەت.